صدق الله العلي العظيم. وقال عليه الصلاة والسلام: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قيل: ومن أبى يا رسول الله؟ قال: من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. وقال عليه الصلاة والسلام: أنا آخر الأنبياء وأنتم آخر الأمم. وقال الله تعالى في شأن حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. सब साथी आवाज़ बुलंद मदनी सरकार के दुरूद शरीफ करो। कुल कुझु त साईं अब्दुल बारी जो पतो हलाल कयो ना पढ़ो दुरूद शरीफ। अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना अल्लाहुम्मा सल्ली अला इस्म मुहम्मदिन जिस्म मुहम्मदिन रूह मुहम्मदिन बलद मुहम्मदिन। मुहम्मद जा आशिक ॾाढियां जो आशिक रसूल ज़ोर सां वो सरमदन उम्मतन मुद्दतन जिद्दतन गिद्दतन मक्कतन मदीना। जेको ॾाढियां सुभान अल्लाह चवंदो हिन साल मदीने वेंदो, घणो करे त मूंसां गॾु हलंदो, पर टिकेट पाण भरींदो। सारियूं तव्हांजो लथियूं, मुंहिंजो थोरो ई लथियूं। मां वठी हलां तव्हांखे, पर फुर थी वई। आहे दुआ कयो अल्लाह असां सभिनीनि खे मदीने जो मुसाफ़िर। मदीने पाक हलूं, पोइ वरी उते होटल तां निकिरूं त भुलिजी पऊं, वरी माण्हुनि खां पुछां मस्जिद नबी कहिड़ो रस्तो ईंदो। पोइ जेको उते जवाबु मिले न, उहो शाइर नकुल कयो आहे त कॾहिं हाजी मूंखे चवंदा मोहम्मद जो इहो घर अथई। आशिक़ रसूल नथा ॻाल्हाइनि। कॾहिं हाजी मूंखे चवंदा मोहम्मद जो इहो घर अथई, इहा मस्जिद मदीने जी, इहो महबूब जो दर अथई। ثم صعد ثم عرج إلى السماء الأفضل والثانية والثالثة والرابعة والخامسة والسادسة والسابعة إلى سدرة المنتهى فيقول الله تعالى: تقدم يا رسول الله। आज के रसूल बैयत बुलंद करेगा। मानिसा को कचरो सब मोहम्मद जा दीवाना है। तकद्दम या रसूल अल्लाह, तकद्दम या रसूल अल्लाह। कमा सल्लैत अला इब्राहीम वाला अहले इब्राहीम। भिटाई थो अमल ना वाला हजो, अमल ना दोरा सा कुरान मां इहो सबक, हुज़ूर वटां इहो सबक, सहाबा खां इहो सबक, पीरान पीर खां इहो सबक, हाले जी शरीफ खां इहो सबक, सोमरानी खां इहो सबक, पीर शरीफ खां इहो सबक, अमरोट खां इहो सबक, जरार पहोर खां इहो सबक, दोस्त शाह खां इहो सबक। अवल ना अल्लाह, अवल ना हलवो खाई नंबर न मचाए कचरो। अवल ना अल्लाह जो कलमे में पहिरियों नंबर नथा ॻाल्हाए, कलमे में पहिरियों नंबर, आज़ान में पहिरियों नंबर, तकबीर में पहिरियों नंबर, नमाज़ में पहिरियों नंबर, क़बर जे पुछाणे में पहिरियों नंबर। ईअं मंझि हंडा पाए पांद ॻिचीअ में ॾोह कमर बख़्शा, कावड़ गुस्से कूड़ खां पंहिंजी जान बचा, इश्क अरबी जाम सां रखी नींहं निभा, पर मिठो नाम मोहम्मद जो रग रग मंझि रचा। भिटाई थो चए चंड 14 राति जा, 14 ते चंड खे मस्ती आहे, जवानी ये भिटाई थो चए चंड 14 राति जा, तो साईं साईं करी सिंगार, पर पहुची न पीरीअ खे तोड़े हीरा करी हज़ार। तुंहिंजी सभु जमाल मुंहिंजे दिलबर जो दम। भिटाई थो चए चंड तुंहिंजी। جي ذات، پاڙيان نه پرينء سان، تون اڇو منجهه رات، منهنجو محمد سدائين سوجهرو. چنڊ چوانء سچ، ڪاوڙجين نه ته سچ چوانء. سچ ڏکيو آ، مون کي لڳو سچ چوانء. رمضان ۾ ته مولوين کي سچ چئو. رمضان ۾ مسجد جي در تي اسان ملن جي پوليس چوڪي لڳل هئي. پوليس وارا گاڏي چيڪ ڪن، اسان مانيون چيڪ ڪيون. چوندو اٿئي مڇي هل ڪمري ۾. چوندو اٿئي واڱڻ رک هتي. واڱڻ بروهي ڪاني مڇي تون کا. ڀڄائي ٿو چئي چنڊ چوانء سچ جي مڇي مور نه ڀانئين. ڪڏهن اڀري سنهڙو، ڪڏهن اڀري ڳچ، ڪڏهن ايڏو سنهڙو جو ملن کان به نٿو لڀي. اسان جو مولوي جيڪو چنڊ ڳولي ٿو نه، ان جي عمر آ 59 سال. گهڻا؟ 59 معنيٰ پوڙهو، هن کان پنهنجي جتي لڀي ٿي جو چنڊ ڳولي. ڪڏهن اڀري سنهڙو، ڪڏهن اڀري ڳچ. جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پري. هاڻي جيڪو بيت ٿو پڙهان نه، اهو ڀٽائيء محبوب ڪريم جي ڄمڻ تي چيو. هاء هاء، ڀٽائي ڇا ٿو چئي؟ کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز و نظر. ٻار جو ڄمندو آ نه، اوچتو اک کوليندو آ. ڀٽائي ٿو چئي، محبوبن جي ميلاد ٿي، ولادت ٿي، سائين جن نوراني اکڙيون مبارڪ جو کوليون ته سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. ڀٽائي ٿو چئي، کڻي نيڻ خمار مان، جيان ڪيائين ناز نظر، سورج شاخون جهڪيون ڪيون، ڪو ماڻهو ڪمر، تارا، ڪتيون، طالب ٿيا، ديکيندي دلبر، پر جهڪو ٿيو جوهر، جانب جي جمال سان. سيد ٿو چئي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آيا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ ۾ ڪامل، علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل. ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي. عدل اسان ڏي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي آ. ڪامل، هاليجي وارا ڪامل، امروٽ وارا ڪامل، ٻير شريف وارا ڪامل، جلال پور وارا ڪامل، سومراڻي شريف وارا ڪامل، تبليغ وارا ڪامل، ديوبندي ڪامل، خدا جو قسم جمعيت وارا اٿو ڪامل. ڇو ته ڪامل ماڻهن کي رب سان ملائيندا ۽ عامل ماڻهن کي ماڻهن سان ملائيندا. 500 رپيا ۽ ڪم ڪري ڏي پڪو. مڙو پاڻ وٽ جو سٽ کائيندو توکي ڪم ڪري ڏي پڪو. وڃو شڪارپور وڃو سکر، عامل ويٺا آهن فٽ پاٿ تي ناليء جي مٿان. هٿ ڏيکار تنهنجي قسمت ۾ ڇا لکيل آهي. چيل پنهنجو هٿ ڏس اڃا گهڻا سال پنن. پاڻ ٿڪن ۽ کانگهارن ۾ ويٺو آ. اسان کي قسمت ته ٻڌاء. قسمت جي خبر نه مولوي کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه زمار کي آ، نه چٻي کي آ، نه ڪٻي کي آ. قسمت جي خبر ان رب کي آ، جنهن ڪائنات کي پيدا ڪيو آ. نه ڏيکاريندا ڪيو ڇورؤ ڪنهن کي هٿ. سڄي خبر رب کي. ڄٽ ٿو چئي سائينء کي سڄي خبر آ. سائينء کان پڇو چونس ٻوڙ ڇا جو چاڙهيو. قرآن ٿو چئي سڄي خبر رب کي آ. قرآن پڙهان؟ سبحان الله چئو قرآن پڙهان. قرآن ٿو چئي الا يعلم من خلق. سڄي خبر ان کي آ جنهن توهان کي پيدا ڪيو. شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان تمام لنبو چوڙو سفر ڪيو. برادر مڪرم مجاهد اسلام سائين محمد زڪريا صاحب جي معرفت سائين عبدالباري شيخ صاحب جي خصوصي دعوت تي مدرسي جي هن سالانه اجتماع ۾ شرڪت جو موقعو مليو. الله کان دعا آهي ته الله سڀني جي حاضري قبول فرمائي. ڪافي بزرگن جا بيانات ٿيا آهن. مون کان پهريون جلال پهوڙ جا سجاده نشين. ۽ اسان جي جمعيت علماء اسلام جا روح روان شڪارپور جا امير ضلعي جا انهن جو ايمان افروز توهان جي سامهون بيان ٿيو. الله کان دعا آهي ته الله سڀني جي حاضري قبول ڪري. پهريون ته مان توهان سڀني کي مبارڪ ٿو ڏيان جو توهان ڏينهن جو جلسو ٻڌڻ آيا آهيو، نه ته ڏينهن جو جلسو ٻڌڻ ڏکيو آهي، سخت آهي. رات جو سڀ رات جو رڳو زال کان موڪل وٺڻي آهي. جو جلسو آهي، مان وڃان ٿو ڇا ڪريون ماڻهو اهي بي ٻه ڏينهن ٽان ٽان ڪري ويهي رهي. پر ڏينهن جو سائين شڪارپور به ڪم آ، ڪڻڪ به تازي ڇٽي آ، سلطان ڪوٺ به وڃڻو آ، هي به ڪم آ، هو سڀ ڪم ڇڏي اڄ محمد جو ذڪر ٻڌڻ آيا. ڏاڏيان جو سبحان الله. سڀئي سبحان جي ڪر حوالي ڪم، دڪان به الله جي حوالي، گهر به الله جي حوالي، ٻني به الله جي حوالي، ٻچا به الله جي حوالي، اسان به آهيون الله جي حوالي. ڇو ته ٿيندو اونئن ئي جيڪو رب چاهيندو. قرآن ڇا ٿو چئي؟ وما تشاءون الا ان يشاء الله. مرضي توهان جي نه هلندي، مرضي ان رب جي هلندي جنهن ڪائنات کي پيدا ڪيو. مرضي ڪنهن جي هلندي؟ سڀئي ڳالهايو. اڪيلي رب جا پوڄاري ڏاڏيان جو. مرضي ڪنهن جي هلندي؟ هاڻي مان پنج دليل ٿو ڏيان. يوسف عليه السلام جي ڀائرن جي نيت ڪهڙي؟ کوهه ۾ اڇليونس، مري وڃي، جاني ڇٽي. رب چيو مان کوهه جي تري مان ڪڍي مصر جو بادشاهه ڪندومانس. مرضي ڪنهن جي پوري ٿي؟ سڀئي نه ٿا ڳالهايو. فرعون جي نيت ڪهڙي؟ حضرت موسيٰ پيدا ئي نه ٿئي. موسيٰ عليه السلام جي ڪري 70,000 ٻچا بني اسرائيل جا ڪٽائي. رب جو پيدا به ڪندومانس، تنهنجي گهر پاليندومانس. مرضي ڪنهن جي پوري ٿي؟ نمرود جي نيت هئي ته حضرت ابراهيم ڄمي ئي نه. رب جو تنهنجي ڪمزور جي گهر پيدا ڪندومانس. ابو جهل ڪتي جي نيت هئي ته نبيء کي مڪي مان لڏايان، هجرت ڪرايان، جان ڇٽي. رب چيو، ابو جهل ڪتا، تون ڪتي جو موت مرندين، قيامت تائين ڪروڙين محمد جا عاشق پيدا ٿيندا. زور سان. جمعيت جي دشمنن جي نيت ڪهڙي ته ڊاڪٽر خالد کي شهيد ڪيون، رت ۾ وهنجاريون، جان ڇٽي، رب جو خبردار، ڊاڪٽر جي شهادت کان پوء رب جمعيت کي چار چنڊ. عمران جي نيت ڪهڙي ته مولانا کي پارليمينٽ مان ٻاهر ڪڍون، رب جو تون وزيراعظم ٿيندين ته به ٿڪ لعنت جا مينهن وسندئي. مولانا فضل الرحمان پارليمينٽ کان ٻاهر هوندو ته به 11 پارٽين جو ليڊر ڪندو ها. زور سان ٻئي هٿ بلند ڪري رب جي قدرت کي سلام ڪيو. ٻئي هٿ ٻئي هٿ. نعرو ڇو نه نعري وارا مري ويا. نعره تڪبير جمعيت علماء اسلام حضرت مولانا فضل الرحمان. نعره تڪبير. بابا هي جمعيت جو جلسو آ، هي تبليغ جماعت جو جوڙ ٿورئي آ. اسان جمعيت وارا آهيون، دين جا چوڪيدار. چوڪيدار رڙيون ڪندو آ، هڪلا، اڙي ڪهڙو آ؟ جو سمجهي وڃي ته چوڪيدار جاڳي ٿو. اسان آهيون دين جا چوڪيدار، ختم نبوت جا چوڪيدار، مسجد جا چوڪيدار، مدرسي جا چوڪيدار. تڏهن ته سائين عبدالباري جي الله عمر ۾ جلسي جو عنوان ئي رکيو اٿئي ختم نبوت. ڏاڍيان نٿا چئو سبحان الله. زور سان متان ڪو قادياني ختم نبوت تي ڀونڪي. اڃا اڃا غازي خان ته ٿيندا. هاڻي ڪونه به پيشاور ۾ هڪڙي قادياني نبي سائين جي گستاخي ڪئي ڪورٽ ۾ نوجوان آ غازي خان يا پوليس واري کان گن کسي ٻئي هٿ بلند ڪري غازيء کي سلام ڪيو. ٻئي هٿ ٻئي هٿ. وري واھ غازي الله تنهنجي عمر ۾ برڪت. شعيب اها مائيڪ هيڏي ڏي هيڏي ڏي ڪو نه تو ها. نوجوان آ 14 سالن جو خدا جو قسم. خدا سائين 14 سالن جا ڇورا موبائل کي لڳا پيا. ماڻهو چون ٿا ڦاسي چڙهي ويندي، سولي لٽڪي ويندي، شادي به نه ڪئي اٿئي، هئي هئي، ختم نبوت جي پرواني جو جواب چئي ٿو، هتي هڪڙي جان آ، 70 هجن، محمد.